سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. أما الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون. وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، ڀائرو، الله جي پاڪ ڪلام جا سورت السجده جا جيڪي الفاظ هن فقير توهان جي سامهون تلاوت ڪيا آهن، انهن لفظن جي اندر الله پنهنجي دوستن، پنهنجي ولين، پنهنجي پيارن جون نشانيون بيان فرمايون آهن ۽ انهن جي عاقبت ۽ انجام ۽ انعام ڇا ملڻ وارو آهي، اهو به الله بيان ڪيو آهي. ۽ جيڪي الله جا نافرمان، بدڪردار، بداعمال ماڻهو آهن، انهن جون نشانيون ڪهڙيون آهن، انهن جي سزا ڪهڙي آ، انهن جو انجام ۽ عاقبت ڇا ٿيڻ واري آ، الله تعالي انهن آيتن جي اندر کولي کولي وضاحت سان ٻنهي ڌرين جو بيان فرمايو آهي. دليون حاضر ڪيو، توجه مون ڏي ڪيو، مان الله جو قرآن ٻڌايان ته توهان جي دل حاضر هجي ۽ الله جي پاڪ ڪلام کي سمجهڻ جي به ڪوشش ڪيو. رب العالمين جل شانه پهرين پنهنجي پرهيزگار، نيڪوڪار، صالح، ولي ٻانهن جون نشانيون بيان فرمايون. ته الله وٽ برگزيده ٻانها، نوازيل ٻانها، رب جا پيارا ٻانها، انهن جون نشانيون ڪهڙيون آهن؟ رب العالمين فرمايو ته تتجافيٰ جنوبهم عن المضاجع انهن جون پاسراٽيون سمهڻ جي جاين يعني بسترن کان جدا رهنديون آهن. يدعون ربهم خوفا وطمعا پنهنجي رب کي پڪاريندا آهن، پنهنجي رب کي ٻاڏائيندا آهن، پنهنجي رب جي عبادت ڪندا آهن، پنهنجا پاسا بسترن جي بجاء مصلن کي آباد ڪندا آهن، پنهنجي جاء نماز کي آباد ڪندا آهن، انهن جي ويهاڻن جي بجاء انهن جا سجدا راتين جي وقت ۾ انهن جي. سجده گاهون ۽ انهن جا مصليٰ آباد هوندا آهن ۽ رات جو اهي الله جي حضور ۾ رب کي سڏڙا ڪندا آهن، خوف به هوندو اٿن، اميد به هوندي اٿن. انهي خوف ۽ اميد جي وچ ۾، خوف هن جو متان رب رسي نه پوي، اميد انهي جي من يار پرچي پوي. اها خوف ۽ اميد رکي پنهنجا نرم گرم بستر ڇڏي الله جي اڳيان يدعون ربهم پنهنجي پروردگار کي سڏيندا آهن، عبادت ڪندا آهن، دعا جا ٻڪ کڻندا آهن، سر سجدي ۾ نمائيندا آهن، اها منهنجي ولين منهنجي دوستن جي نشاني آهي. رب ٿو فرمائي، ومما رزقناهم ينفقون ۽ جو ڪجهه اسان انهن کي ڏنو آهي، جو ڪجهه اسان انهن کي عطا ڪيو آهي، اسان جي ڏني منجهان اسان جي نالي جو حصو به ڪڍندا آهن. رڳي چارئي چنبا پنهنجي پيٽ ۾ نه هڻندا آهن، پنهنجي ضرورتن، پنهنجي حاجتن ۾ هر شيء پنهنجي ضرورتن ۾ پوري نه ڪندا آهن، پر رب جي ڏني مان رب جي نالي تي خيرات به ضرور ڪندا آهن. هڪڙو راتين جو جاڳڻ، بستري کي ڇڏڻ، الله جي حضور ۾ پنهنجي مصلي کي آباد ڪرڻ، ٻيو پنهنجي رب کي پڪارڻ دعا جي لاء. رات جي وقت ۾ جڏهن خلق سمهي پوي، الله جي حضور ۾ دعا گهرڻ، رب جي اڳيان ٻاڏائڻ، رب جي اڳيان بندگي ڪرڻ، خوف ۽ اميد جي وچ ۾. الله جي حضور ۾ ٻاڏائڻ، نياز منجهان ڪنڌ نمائڻ ۽ الله جي ڏنل مال مان، الله جي ڏنل نعمتن منجهان الله جي نالي تي حصو ڪڍڻ اها مؤمن ٻانهن، ولي ٻانهن جي نشاني آهي. ان جو صلو ڇا ملندو؟ عيوضو ڪهڙو ملندو؟ بدلو ڇا ملندو؟ قرآن ٿو فرمائي، فلا تعلم نفس ما اخفي لهم من قرة اعين ڪنهن جيء کي خبر ناهي، ڪنهن ماڻهو جي علم ۾ اها ڳالهه ناهي ته انهن جي لاء الله تعاليٰ ڇا ٺاهي تيار ڪيو آهي. اهي ڪم ڪرڻ وارا يعني راتين جو بسترن کي ڇڏي مصلن کي آباد ڪرڻ وارا، خوف ۽ اميد جي وچ ۾ رب کي سڏڻ وارا، رب جي نالي تي خيرات ڪرڻ وارا، انهن جي لاء مون رب اهڙيون نعمتون، اهڙا انعام ٺاهيا آهن، جنهن جي ڪنهن کي خبر ناهي. جڏهن اهي نعمتون انهن کي ملنديون ته انهن جون اکيون ٺري پونديون. انهن جون اکيون انهن جون اکيون ٺري پونديون. فلا تعلم نفس ما اخفي لهم ڪنهن جيء کي خبر ناهي جيڪا شيء انهن جي لاء لڪائي رب رکي آ. جيڪا شيء الله انهن جي لاء لڪائي رکي آ، من قرة اعين، اها ڏسندا ته انهن جون اکيون ٺري پونديون. اها شيء رب انهن جي لاء لڪائي رکي آ. هڪڙيون ته نعمتون الله تعاليٰ سڀ ڪنهن کي ڏنيون آهن. عزت ڏنئي، مال ڏنئي، دولت ڏنئي، کير ڏنئي، پٽ ڏنئي، مليو اٿو يا ڪونه مليو اٿو؟ ڳالهايو ائين ٿا ڄڻ صبح جو ماني به ڪونه کاڌي اٿو. جواب ڏيو، رب نعمتون ڏنيون آهن يا نه ڏنيون آهن؟ صحت ڏنئي، حسن ڏنئي، جواني ڏنئي، مال ڏنئي، ملڪيتون ڏنئي، عزت ڏنئي، شهرت ڏنئي، ڇا نه ڏنو اٿئي توکي؟ اها ٻي ڳالهه آ تون مڃين نه بي شڪرو ٿين اها تنهنجي مرضي آ پر جي ڳڻيندين نه ان تعدوا نعمت الله لا تحصوها جي ڳڻڻ ويهين نه تسبيحون ڦري ويندئي کسي ويندئي تون زندگي پوري ٿي ويندئي ڳڻي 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 ٿڪجي پوندين رب جون نعمتون کٽڻ جون مليون آهن هر ڪنهن کي مليون آهن. اهي سڀ ڪنهن کي رب ڏنيون آهن، پر او راتين جي جاڳڻ وارا، الله جي رستي ۾ خيرات ڪرڻ وارا، انهن جي لاء رب نعمتون لڪائي رکيون آهن، جنهن جي توهان کي خبر به ناهي. فلا تعلم نفس ڪنهن انسان کي ڄاڻي ئي نٿو اهي نعمتون ڪهڙيون آهن جيڪي رب لڪائي رکيون آهن پنهنجن جي لاء. پنهنجي ٻانهن جي لاء اهي رب نعمتون لڪائي رکيون آهن جڏهن ڏسندا نه ته انهن جون اکيون ٺري پونديون. جزاء بما ڪانوا يعملون اهو بدلو هوندو انهن عملن جو جيڪي دنيا ۾ عمل ڪندا هيا. توهان سمهي پوندا هيؤ، اهي راتين جو اٿي جاڳندا هيا. توهان بستر کي آباد ڪندا هيؤ، اهي الله جي حضور ۾ پنهنجي مصلي کي آباد ڪندا هيا. لڪي لڪي رب جي اڳيان سجدا ڪندا هيا. رب به انهن جي لاء لڪائي نعمت رکي آ. جي ڏسندا ته انهن جون اکيون ٺري پونديون. ۽ پوء اڳتي رب ٿو فرمائي، افمن ڪان مؤمنا ڪمن ڪان فاسقا ڇا مڃڻ وارو مؤمن ۽ نافرمان پاڻ ۾ برابر ٿي سگهن ٿا؟ پاڻ ۾ برابر ٿي سگهن ٿا؟ جيڪو فرمانبردار آ، جيڪو نافرمان آ، اهي ٻئي پاڻ ۾ برابر ٿي سگهن ٿا؟ جواب ڏيو نه. لا يستوون الله پاڻ ٿو جواب ڏي ته اهي پاڻ ۾ برابر نه ٿا ٿي سگهن. توهان نه ٿا ڳالهايو نه الله پاڻ قرآن ۾ جواب ڏنو آ. رب کي خبر آهي سست آهن نه چوندا ڇو ته پنهنجي اندر ۾ گدڙ ويٺو اٿو نه ڪيئن ڳالهائيندؤ. ڳالهائڻ تي زبان نه ٿي وري. رب ٿو فرمائي، مان ٿو ٻڌايانو، لا يستوون، اهي پاڻ ۾ برابر نه ٿا ٿي سگهن، راتين جي جاڳڻ وارا ۽ ننڊن ڪرڻ وارا، فرمانبردار، نافرمان، مؤمن ۽ فاسق، اهي ٻئي ڌريون پاڻ ۾ برابر، پاڻ ۾ برابر، لا يستوون، اهي برابر نه ٿا ٿي سگهن. هاڻي اڳتي رب پاڻ وضاحت ٿو ڪري اما الذين آمنوا وعملوا الصالحات پر اهي ماڻهو جن ايمان آندو ۽ صالح عمل ڪين فلهم جنات المأويٰ نزلا انهن جي لاء جنت المأويٰ الله تعالي مهماني ٺاهي تيار ڪري رکي مهماني تيار آهي انهن جي لاء. مؤمن ٻانها، فرمانبردار ٻانها، انهن جي لاء مهماني رب ٺاهي رکي آ، بما ڪانوا يعملون، جيڪي دنيا ۾ عمل ڪندا هيا نه، انهن جي عيوض الله انهن جي لاء مهماني ٺاهي تيار ڪري رکي ڇڏي. واما الذين فسقوا ۽ اهي ماڻهو جن گناهه ڪيا، فسق ڪيا، پڌرا، چٽا گناهه ڪيا، سر عام گناهه ڪيا، بي شرم بڻجي ويا، بي حياء بڻجي ويا، هڪڙا لڪي گناهه ڪندا آهن، انهن کي سڏبو آهي فاجر، جيڪو لڪي گناهه ڪري، ٻيا هوندا آهن فاسق، جيڪي پڌرا گناهه ڪن، ظاهر ظهور گناهه ڪن، شرم ئي نه اچين، نه خدا کان ڊڄن، نه خلق کان ڊڄن، نه انهن کي پنهنجي نبي جو حياء، نه انهن کي پنهنجي مرشد جو حياء، نه ابي امڙ جو حياء. اهڙا بي شرم ظاهر ظهور گناهه ڪندا وتن. الله ٿو فرمائي ته ٻڌو! فمأواهم النار انهن جي جاء جهنم جي باهه ۾ آ، ڀڙڪندڙ باهه ۾ انهن کي اڇلايو ويندو. ڪلما ارادوا ان يخرجوا منها جڏهن چوندا ته هن باهه مان نڪرون، نڪرڻ جي لاء ڪوشش ڪندا، ڪنارا ڳوليندا باهه مان ٻاهر نڪرڻ جي لاء، اعيدوا فيها ته ملائڪ ڇڪي اڇلائيندن وري انهن کي باهه ۾، ٻاهر نڪرڻ جي ڪوشش ڪندا وري موٽايا ويندا. قيل لهم وقيل لهم ذوقوا عذاب النار انهن کي چيو ويندو ته باهه جو عذاب چکو. او بي فرمانيون ڪرڻ وارؤ! او رب جا حڪم ڀڃڻ وارؤ! چکو عذاب الذي ڪنتم به تڪذبون توهان اهي آهيو نه جو توهان الله جي آيتن کي ڪوڙو سمجهندا هيؤ. آيتون ٻڌي ائين معمولي ڳالهه سمجهندا هيؤ. قرآن ٻڌندا هئو معمولي ڳالهه سمجهندا هيؤ. چوندا اهي ملن جون ڳالهيون آهن اهي ڳالهيون ٿينديون رهنديون آهن. ڏٺو ويندو، ديکا جائيگا. توهان هنن ڳالهين کي معمولي سمجهندا هيؤ، هاڻي چکو انهن نافرمانين جو مزو، چکو انهن بيفرمانين جو عذاب. هاڻي نڪرڻ جي ڪوشش ڪندا ته ملائڪ ڌڪي وري انهن کي باهه جي وچ ۾ اڇلائي ڇڏيندا. ولنذيقنهم من العذاب الادني دون العذاب الاڪبر الله تعالي جل شانه انهي وڏي عذاب کان اڳ ۾ دنيا ۾ به توهان کي عذاب ڏئي ٿو. قرض جو عذاب، بيماري جو عذاب، زال جي پريشاني، گهر جي پريشاني، اهي دنيا ۾ به توهان کي هلڪيون ڦلڪيون سزائون ڏئي ٿو. لعلهم يرجعون من رب جي در تي موٽي پئو. گهوڙو صحيح پنڌ نه ڪندو آ نه، ڍڳو صحيح نه هلندو آ نه ته مالڪ ان کي ٻه ٽي چهنبڪ هڻندو آهي. چهنبڪ هڻندو آ ته معنيٰ پنڌ سڌو ڪري. هي دنيا ۾ رب ٿو فرمائي ته آخرت وارو باهه جو عذاب ته پوئتي تيار آ پر انهي عذاب کان اڳ ۾ مان رب توهان کي دنيا ۾ به سزا ڏيان ٿو، هلڪي سزا، قرض، مرض، بيماري، مصيبت جي صورت ۾ دنيا ۾ عذاب ڏيان ٿو، ڇا جي لاء؟ لعلهم يرجعون من موٽي پئو. من موٽي پئو. من ڪو حياء اچيو، من الله جي در تي واپس وري پئو، انهي موٽائڻ جي لاء الله توهان کي دنيا ۾ به هلڪي ڦلڪي سزا ڏئي ٿو، پوء آهي ڪو موٽڻ وارو؟ آهي ڪو رب جي در تي موٽڻ وارو؟ بس اڌ هٿ کڻون ٿا اڌ وري نيت ۾ رولو اٿو. موٽڻ وارا آهيو يا نه آهيو؟ الله جي در تي معافي وٺڻ وارا آهيو يا نه آهيو؟ فاسق فاجر ٿيندو يا مؤمن متقي ٿيندو؟ جواب ڏيو، مؤمن ٿيندو. رڳي ننڊ ڪرڻ وارا نه پر رب جي حضور ۾ جاڳڻ وارا، نافرمان نه پر رب جا فرمانبردار ٿيندا. پوء رب فرمائي ٿو، انهن جي. لاء مان رب اهڙي نعمت ٺاهي آ، اهڙو انعام جوڙيو آ جو ڏسندا ته انهن جون اکيون به ٺري پونديون. سبحان الله! اها اکين جي ٺرڻ واري نعمت ڪهڙي آ، جنهن کي ڏسڻ سان اکيون ٺري پون، اها نعمت ڪهڙي آ؟ ٻڌندؤ جي؟ هونء ته الله تعاليٰ ماڙيون ڏيندو، باغ ڏيندو، بنگلا ڏيندو، حورون ڏيندو، حسين و جميل ڪنواريون جنت جون حورون ڏيندو، رب نعمتون ڏيندو، کير جون نهرون، ماکي جون نهرون، شباب، جواني، حسن، جمال، هر نعمت ملندي، جيئن چاهيندو تيئن ٿي پوندو. اهي هڙئي نعمتون رب ٺاهي رکيون آهن، نزلا يا مهماني آ توهان جي لاء رب جوڙي رکي آ. سبحان الله. توهان هتي عمل صالح ويٺا ڪيو، رب هتي توهان جي لاء نعمت ٺاهي رکي آ، جوڙي تيار ڪري رکي آ. اهي ته سڀ شيون ملنديون، پر انهي کان اڃا وڏي شيء ٻي آهي، جنهن جي ڏسڻ سان توهان جون اکيون ٺري پونديون. ڇا ٿيندو؟ ڳالهايو. اکيون ٺري پونديون. اها نعمت هوندي جنهن جي ڏسڻ سان ٻانهن جون اکيون ٺري پونديون. اها نعمت ڪهڙي هوندي؟ الله تعاليٰ بنا پردي جي پنهنجو ديدار ڪرائيندو. سبحان الله پٽ منهنجا ٻچا منهنجا ڀائرو دنيا ۾ رب جون نعمتون لاتعداد آخرت ۾ رب جون نعمتون بيشمار رب جي نعمت هر هڪ ۾ لذت آ سڪون آ راحت آ فرحت آ پر سڀني نعمتن جي سردار نعمت وڏي کان وڏي نعمت، عظيم ترين نعمت، جنهن جو ڪو مٽ ناهي، مثل ناهي، جنهن جهڙي ٻي ڪا نعمت ڪائنات ۾ ٿي نه ٿي سگهي، اها نعمت آ الله جو ديدار. سبحان الله اها اهڙي نعمت آ جنهن جي ڏسڻ سان اکيون ٺري پونديون. سبحان الله اها اهڙي نعمت آ جڏهن الله جا ٻانها پنهنجي رب جو ديدار ڪندا ته جنتين کان جنت به وسري ويندي. حورون قصورون وسري وينديون، باغ بنگلا وسري ويندا، چوندا واهه جو مزو رب جي ديدار ۾ آ. سبحان الله پٽ يوسف سهڻو هيو حضرت يوسف سهڻو هيو پوء مصر ۾ ڏڪر آيو 7 سال ڏڪر آيو ان کپي ويا اٽا چانور کاڌي جون شيون ختم ٿي ويون ڀاڄيون سبزيون ختم ٿي ويون پوء حضرت يوسف عليه السلام انهن جي بک اڃ جو علاج ڪهڙو تلاش ڪيو پوء ماڻهو هزارين ايندا ها حضرت يوسف پنهنجي چهري تي نقاب ڍڪي چهرو ڍڪي اچي ڪرسي تي ويهندو هو هزارين ماڻهو اڳيون اچي ويهندا ها پوء يوسف سهڻو پنهنجي چهري تان پردو هٽائيندو هو جڏهن ماڻهو يوسف جو جمال ڏسندا ها انهن جي بک لهي ويندي اڃ لهي ويندي هئي. پٽ سمجهو ٿا نه مانيء کان سوا ماڻهو رهي نه سگهندو آ. پاڻي کان سوا ماڻهو ڪيڏو بيتاب بيقرار ٿيندو آ پر سهڻي يوسف جو حسن ڏسڻ سان يوسف جي جمال کي ڏسڻ سان مصر جي ماڻهن جي بک به لهي ويندي هئي اڃ به لهي ويندي هئي. هي ته يوسف جو حسن آ پر منهنجي محمد جو حسن يوسف جي حسن کان هزار ڀيرا وڌيڪ آ. مديني واري جو حسن ۽ جمال يوسف جي حسن کان هزار ڀيرا وڌيڪ مديني وارو سهڻو پر مديني واري جي حسن ۽ جمال کي جوڙڻ وارو الله اهو ڪيڏو حسين هوندو. ان الله جميل الله ڏاڍو سهڻو آ. چؤ رب ڏاڍو سهڻو آ. جيڏي مهل الله پنهنجو حسن ظاهر ڪندو، پنهنجو جمال پنهنجي انهن مؤمنن کي ڏيکاريندو ته انهن جون اکيون ٺري پونديون. اها لڪل نعمت آ جيڪا رب هڙني کان لڪائي رکي آ، پنهنجي مؤمنن جي لاء پنهنجو ديدار لڪائي رکيو. صحيح مسلم ۾ حديث آ، سنن ترمذي ۾، سنن ابن ماجه ۾، مرقات المفاتيح ۾ حضرت صهيب رومي کان روايت آ، حبيبن فرمايو اذا دخل اهل الجنة الجنة جڏهن جنتي جنت ۾ داخل ٿي ويندا، قال يقول الله تبارڪ وتعالي تريدون شيئا ازيدڪم. جڏهن جنتي جنت ۾ پهچي ويندا، مزا پيا جنت جا ماڻيندا، رب فرمائيندن، کپيو ڪجهه اڃا؟ اڃا ڪجهه گهرجيو؟ ڪنهن شيء جي ضرورت اٿو؟ ڪنهن کي رب چوندو؟ جنتين کي ڪجهه کپيو؟ فيقولون الم تبيض وجوهنا يا الله ڇا تو اسان جا چهرا روشن ڪونه ڪيا آهن؟ الم تدخلنا الجنة وتنجينا من النار يا الله ڇا تو اسان کي جنت نه ڏني آ؟ ڇا تو اسان کي دوزخ کان نه بچايو آ؟ مولا ڪهڙي نعمت آ جيڪا تو نه ڏني آ؟ ڪهڙي کوٽ آ جيڪا اسان کي ڇڏي هجئي؟ هر نعمت ڏني تئي تنهنجا شڪر، هر اعزاز، هر انعام سان رب تو نوازي ڇڏيو آ، هر گنج ڏئي ڇڏيا اٿئي، پوء فيڪشف الحجاب اچانڪ رب پردا کڻائيندو. رب پنهنجو حسن بي مثال بي نقاب ظاهر ڪندو، فما اوتوا شيئا احب اليهم من النظر الي ربهم عز وجل اهڙي نعمت انهن کي ٻي ڪا نه ملي هوندي جهڙو رب جو ديدار مزيدار هوندو. جيڏي مهل رب جو جلوو ڏسندا. انهن کان حورون وسري وينديون، جنت جا کاڌا وسري ويندا، جنت جا اعزاز اڪرام وسري ويندا، چوندا واهه جو مزو رب جي ديدار ۾ آ. سبحان الله سبحان الله منهنجا دوستو جيڏي مهل رب جو ديدار ڪندا انهن جون اکيون ٺرنديون دل ٺرندي روح کي راحت ملندي انهن جا وجود نور وارا ٿي ويندا انهن جا چهرا چمڪي پوندا انهن جا مقام اڃا مٿاهان ٿيندا انهن جو حسن جمال اڃا وڌي ويندو جڏهن رب جو ديدار ڪري پنهنجي جنت ۾ موٽندا ته حورون انهن جون ڪنواريون انهن کي ڏسي چونديون توهان جڏهن ويا هيو ته به سهڻا هيو پر هاڻي ته واه واه جو توهان ۾ حسن ۽ جمال آ ڏاڍو وڻو ٿا ڇا ڪري آيا آهيو هيڏو حسن ڪٿون آندو هيڏي لطافت نزاڪت ڪيئن توهان ۾ آئي؟ چوندا، اي اسان جون ڪنواريون! توهان کي خبر ناهي، اڄ پنهنجي رب جو ديدار ڪري آيا آهيون. پنهنجي مکڙو مالڪ جو ڏٺو اٿئون، پنهنجي حسن حقيقي رب جو جلوو ۽ جمال ڏٺو اٿئون. اڄ اسان جي دل کي راحت آ سڪون آ اهڙو سڪون جنت ۾ به نه مليو جيڪو رب جي ديدار ۾ مزو آ صلي الله عليڪ يا. اڃا محبت سان صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب صلي الله عليڪ يا. عليڪ يا رسول الله وسلم عليڪ. سنن ابن ماجه ۾ ڪنز العمال ۾ روايت اچي ٿي، حضرت جابر بن عبدالله انصاري ٿو روايت ڪري ته بين رسول الله صلي الله عليه وسلم فرمايو، بينا اهل الجنة في نعيمهم. مؤمن ٻانها جنت جي نعمتن ۾ هوندا، بهشت جا مزا پيا ماڻيندا. اذ سطع لهم نور، اچانڪ انهن تي هڪڙو نور ظاهر ٿيندو، چمڪار ٿي ويندا نور جا، فرفعوا رؤوسهم، اهو جيڏي مهل نور چمڪندو ته هيئن مٿي نهاريندا. پنهنجا نيڻ مٿي کڻندا، فاذا الرب قد اشرف عليهم من فوقهم هيئن جو ڏسندا ته مٿئون پنهنجو رب پنهنجا جلوا انهن تي ظاهر ڪيا هوندا، رب جو حسن بي نقاب هوندو، الله جي ذات انهن ڏي نهاري رهي هوندي، رب جو حسن ۽ جمال انهن جي مٿان ظاهر ٿيو هوندو، فقال السلام عليڪم يا اهل الجنة رب انهن کي فرمائيندو او جنتيو توهان کي مون رب جو سلام. رب شل اهو ڏينهن ڏيکاري. مالڪ الملڪ ذوالجلال والاڪرام. بنا پردي جي مالڪ جو حسن ۽ جمال ظاهر ٿيندو ۽ رب نهاري فرمائيندو ٻانها سلام آ توهان کي. او راتين جي جاڳڻ وارؤ توهان کي منهنجو سلام آ. توهان دنيا ۾ طعنا سٺا، مهڻا سٺا، مون رب جي خاطر. توهان جي ڏاڙهين تي ماڻهو کلندا ها، پٽڪن تي کلندا ها، توهان کي طعنا مهڻا ملندا ها، توهان سرديون گرميون مون رب جي خاطر سٺيون، منهنجي بندگي توهان ڪئي، منهنجي عبادت توهان ڪئي، توهان دنيا ۾ مون کي راضي ڪيو، اڄ مون رب جو ڪم آ توهان کي راضي ڪيو. منهنجا مولا هن سڀني ٻچڙن کي اهو ڏينهن ڏيکار. اسان سڀني کي پنهنجو ديدار نصيب ڪجانء. جيڏي مهل نور جا چمڪار ٿيندا، ٻانها مٿي نهاريندا ته ڇا جو نور آ. جيڏي مهل ڳاٽا مٿي ڪندا ته پنهنجي رب جو حسن بي مثال. الله جون تجليون انهن جي مٿان ظاهر ٿينديون ۽ رب انهن کي سلام ڪري چوندو ته ٻانها توهان تي مون رب جو سلام آ. فينظر اليهم وينظرون اليه الله ٻانهن کي ڏسندو ٻانها پنهنجي رب کي ڏسندا روبرو دوبدو ديدار تنهنجي ديدار لئي مٺڙا لڳيم لونء لونء اندر لوري. پرينء بي حال ڪيو بي وس، کسي دل يار وين زوري. فينظر اليهم وينظرون اليه ٻانها رب ڏي نهاريندا، رب پنهنجي ٻانهن کي نهاريندو. فلا يلتفتون الي شيء من النعيم جڏهن رب جو جلوو ڏسندا ته جنت جي نعمتن ڏي هيئن اک کڻي به نه ڏسندا. ماداموا ينظرون اليه جيسيتائين رب جو ديدار ٿيندو رهندو، اک هيڏي هوڏي نه ڪندا، نه حورون وڻندن، نه باغ بنگلا وڻندن، نه مال ملڪيتون وڻندن، پنهنجي رب جي ديدار ۾ اهڙو ته مستغرق ٿي ويندا، حتيٰ يحتجب عنهم ويبقيٰ نوره وبرڪته عليهم في ديارهم، تان جو ديدار ڪندي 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 6 لک سال گذرندا. گهڻو وقت؟ 6 لک سال رب جو ديدار ٿيندو، پوء جيڏي مهل رب پردو تاڻيندو، ديدار بند ٿيندو، روئي چوندا، مولا ڇو ديدار بند ٿيو؟ رب پڇندو، گهڻو وقت ٿيو اٿو؟ چونداسين، ڏينهن يا ڏينهن جو ٿورڙو حصو. رب فرمائيندو، توهان کي 6 لک سال گذريا آهن. چوندا، مولا وقت جو پتو نه پيو ڪيئن وقت گذريو آ. منهنجا مالڪ اهڙو مزو ته حورن باغن بنگلن ۾ ناهي جيڪو تنهنجي ديدار ۾ مزو آ. رب فرمائيندو، هاڻي وڃو جنت جا مزا ماڻيو، بهشت جا انعام اڪرام ماڻيو. جيڏي مهل اهي پنهنجي گهرن ڏي، پنهنجي ڪنوارين ڏي، حورن قصورن ڏي موٽندا، ويبقيٰ نورهم وبرڪته عليهم في ديارهم الله جي ديدار وارو نور انهن جا پرتوا انهن جي چهرن ۾ چمڪار پيا ايندا، انهن تي برڪتون باقي رهنديون. اهو عيوضو آ انهن عملن جو جيڪو دنيا ۾ ڪندا هيا. پٽ هي دنيا دارالعمل آ، هتي جيڪو ڪندين نه ان جو صلو اتي توکي ملندو. هتي جيڪو ڪاهيوئي، جيڪو ڪمايوئي، جيڪو هتي ڪيوئي، ان جو صلو اتي ملندوئي. او هيء ۾ هيء رات وڃئي ٿي وهاڻي، تون چرخو چور سياڻي. مٺا وقت وڃيو ٿو، ڪيئن زندگي اٿو؟ رب ٿو فرمائي، جزاء بما ڪانوا يعملون، اهو بدلو توهان کي اهو ملندو جيڪي هتي عمل ڪيو، جيڪا هتي عبادت بندگي ڪيو، انهي جو صلو اتي ملندو. هيء زندگي قيمتي آ، هي راتيون قيمتي، هي ڏينهن قيمتي، اهو سٽ سڪ مان پئي ڪتڙي، پئي پار پرينء سان پتڙي، پئي پار پرينء سان پتڙي، اهو سٽ سڪ مان پئي ڪتڙي، اهو سٽ سڪ مان پئي ڪتڙي. جو ڪتيئي سو ڪم ايندوئي، سٽ پنهنجو ساڻ ئي هوندوئي. جتي آٽي ڪير نه ڏيندوئي، جتي آٽي ڪير نه ڏيندوئي. رکو چرخي سان چاهتڙي. رک چرخي سان چاهتڙي، پئي پار پرينء سان پتڙي، اهو سٽ سڪ مان پئي ڪتڙي. او اٿي آڌيء ارٽ سان اورج، تون تند سنهي پئي سورج، توڙي ڏکڙا ملن ته به ڏورج، توڙي ڏکڙا ملن ته به ڏورج، ڇڏ ڪيسر ۽ غفلتڙي. ڇڏ ڪيسر ۽ غفلتڙي، پئي پار پرينء سان پتڙي، اهو سٽ سڪ مان تون ڪتڙي. او جيو جو وقت ويو نه موٽي، رک چرخي سان جند جوٽي. هر شيء موٽي ملي سگهي ٿي، وقت جيڪو ويو نه وري نه ملي سگهندو. پٽ! جيڪا زندگي جي رات وئي سا وري اها زندگي ۾ موٽي نه ملندي. جيڪو ڏينهن ويو وري نه موٽي ملندو. ڀائرو هي زندگي ڏاڍي قيمتي آ. هي وقت ڏاڍا قيمتي هن. اڄ وقت ٿئي ويهي چرخو چور ويهي چئو الله. صحيح بخاري ۾ صحيح مسلم ۾ حديث آ. حضرت ابو سعيد خدري رضي الله تعالٰي عنه ٿا روايت ڪن، حبيبن ڪريمن فرمايو، ان الله يقول لاهل الجنة يا اهل الجنة فيقولون رب لبيڪ ربنا وسعديڪ والخير في يديڪ. جڏهن جنتي جنت ۾ پهچي ويندا، رب سڏ ڪندن، او بهشت وارؤ! او منهنجا پيارا ٻانهڙؤ! هاء هاء هاء! ڪير سڏيندو؟ ڪير سڏيندو؟ حبيبن هيڪار منجهان مهر سڏ ڪيو، سو مون سڀ ڄمار. اورڻ ئي اهو ٿيو، جڏهن مالڪ ڪريم جو قرب ڀريو سڏ ٿيندو ته چوندا، جيء چئون اي مالڪ، جيء چئون اسان حاضر آهيون، تنهنجا ٻانهڙا جيء چئون اسين حاضر آهيون. رب فيقول هل رضيتم رب فرمائيندن توهان راضي آهيو؟ اي جنتيو توهان راضي آهيو؟ دنيا ۾ توهان کي ڏاڍا ڏکڙا مليا هيا. فقيرن تي طعنا، ميڻا، خواريون، ملامتون. اڄ آهن يا نه آهن؟ ها؟ فقير ٿيڻ معنيٰ سڄي جڳ جا ميڻا طعنا ڳچيء ۾. آهي ڪين نه؟ اڄ تنهنجي فقيري تي ماڻهو کلن ٿا، اوڙو پاڙو کلي ٿو، پر يار ڏک ملن درد ملن، غم نه ڪر، پنهنجو حال ٻين سان نه اوريندا ڪيو، حال اورڻو آ ته پنهنجي حقيقي مالڪ سان اوريو، جيڪو روئندڙن کي پرچائڻ وارو آ. جن کي توهان سڄڻ ٿا سمجهو نه، جن کي توهان پنهنجا حال ٿا اوريو نه، سڀاڻي اهي کلندؤ، ٽوڪون ڪندؤ، ٺٺولون ڪندؤ. ابو آ، ادو آ، چاچو آ، مامو آ، سئوٽ آ، ماسات آ، يار آ، وفادار ٿو سمجهين، پر ڪنهن سان به دل جو حال نه اور، اها منهنجي نصيحت اٿئي. سمجهو الائي نه سمجهو. پنهنجا زخم لڪائي هل، تنهنجو سور ته تنهنجو سر آ. مٿو به تنهنجو سور به تنهنجو نه، ڪنهن کي ڇو ٿو ٻڌائين. پنهنجا زخم لڪائي هل، تنهنجو سور تنهنجو سر آ. هتي ملم ملي نه ملي، پر لوڻ ته گهر گهر آ. ملم ڪنهن ڪنهن گهر ۾ هوندي آ، لوڻ هر گهر ۾ آ. جنهن کي حال ٿو ڪرين نه، اهو ڦٽن تي لوڻ ٻرڪي ڇڏيندوئي، ملم ڪونه ڏيندوئي. پنهنجا زخم لڪائي هل، تنهنجو سور تنهنجو سر آ. هتي ملم ملي نه ملي، پر لوڻ ته گهر گهر آ. جي مرض لڳا من کي، ته به ماٺ ڀلي آهي. ڪو مسيح ملي مشڪل، دجال ته در در آ. مسيح انهي کي سڏبو آ، جيڪو زخمن تي هٿ ڦيرائي ته ڦٽ ڇٽي وڃن، انڌي کي هٿ ڦيرائي ته اکيون روشن ٿي وڃن، مريض تي هٿ ڦيرائي ته مريض چڱو ڀلو ٿي وڃي. مٺا هن دور ۾ مسيح ملڻ مشڪل آ، باقي دجال درد ڏيڻ وارو، ايذاء ڏيڻ وارو هر گهر ۾ دجال ويٺو اٿئي. او ڪو مسيح ملڻ مشڪل، دجال ته در در آ. پنهنجا زخم لڪائي هل، تنهنجو سور تنهنجو سر آ. جي حال ڪيو ڪنهن سان، ٿو موٽي هڻي ميڻا. دل ڪنهن ڪنهن وٽ باقي، سينن ۾ پٿر آ. دل ڪنهن ڪنهن وٽ باقي، سينن ۾ پٿر آ. هتي ملم ملي نه ملي، پر لوڻ ته گهر گهر آ. جن هڙ ۾ هجن هيرا، سي پاڻ لڪائن ٿا. جن هڙ ۾ هجن هيرا، سي پاڻ لڪائن ٿا. هٿ ڪوڙا ڪوڏ جني، تن شور ڪيو شر آ. هتي ملم ملي نه ملي، پر لوڻ ته گهر گهر آ. جي ٻه گڻ ٻاجهه ڀريا، سي اصيل اڏامي ويا. جي ٻهڳڻ ٻاجهه ڀريا، سي اصيل اڏامي ويا، ويا هنج هليا تڏهين، کنيو ڪانير ۾ ڪرو آ، هت ملم ملي نه ملي، پر لوڻ ته گهر گهر آ. سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو جي. نابين اڳيان روئڻ اک پنهنجي وڃائڻو آ. انڌي جي اڳيان روئڻ اکين جو زيان آ. نابين اڳيان روئڻ اک پنهنجي وڃائڻو آ. رک ڪرم رک قلم کي ڪرم الله هيء ڇا جي سر سر آ. پنهنجا زخم لڪائي هل تنهنجو سور تنهنجو سر آ. هت ملم ملي نه ملي پر لوڻ ته گهر گهر آ. هت ملم. اڄ دين جي خاطر ڏک سٺئي طعنا سٺئي، ٻئي سان شڪايت نه ڪر، ٻئي سان دانهن نه ڏي، حال ڪرڻو آ ته پنهنجي حقيقي يار سان، دلدار سان ڳالهه ڪر. جيڏي مهل تون پنهنجي رب سان حال ڪندين، پوء اهو ڏهاڙو پري ناهي، تنهنجا دنيا ۾ به ڏک لاهي ڇڏيندو، آخرت ۾ به جنتن جا اعزاز اڪرام ڏئي ڇڏيندو. اڄ محشر ۾ هاڻي جنت ۾ رب پڇندو فيقول هل رضيتم، معنيٰ خوش آهين، هاڻي راضي ٿيندين، جيڪي دنيا ۾ ڏکڙا ڏٺا آهي ان جو بدلو ملي راضي ٿئين. فيقولون وما لنا لا نرضي يا رب، چوندا مولا ڪيئن نه راضي ٿيون، جيڪو سوچيوسين پيو ان کان به وڏو ڪجهه ڏنو اٿئي. وقد آتيتنا ما لم تؤت احدا من خلقک، مخلوق مان ڪنهن کي. جيڪو ڏنو اٿمانو ان کان اڃا ڀلو ڏيانو. چوندا مالڪ هن کان ڀلو اڃا ڇا ٿيندو؟ هيڏيون نعمتون ڏنيون اٿئي اڃا ڇا ٿيندو؟ فيقولون يا رب واي شيء افضل من ذلک مولا هن کان وڌيڪ ٻي ڀلي شيء ڪهڙي آ؟ فيقول احل عليڪم رضواني فلا اسخط عليڪم بعده ابدا توهان کي خوشخبري آ اڄ مان الله توهان سان راضي ٿي ويس هاڻي ڪڏهن به توهان سان ناراض نه ٿيندس مان رب توهان سان راضي توهان مون سان راضي. رب فرمائيندو مان توهان سان راضي. الله ڪندو ڪرمي فقير اهو ڏهاڙو رب اسان سڀني کي ڏيکاريندو جو مالڪ راضي ٿيندو. جي الله راضي ٿي وڃي ٻيو ڇا کپي. سبحان الله منهنجا دوستو اهو اعزاز انهن کي ٿو ملي جيڪي دنيا ۾ ڪاهن ٿا ڪمائن ٿا هو جيڪي پنهنجي مالڪ جي محبت ۾ انهي رنگ ۾ رنگجي ٿا وڃن. اڄ دنيا ۾ هزارين رنگ آهن. ها ڪو موالين جي رنگ ۾، ڪو ملن جي رنگ ۾، ڪو نشائين جي رنگ ۾، پر فقير پنهنجي مرشد جي رنگ ۾، فقير پنهنجي مالڪ جي رنگ ۾ رنگجي ويندو آ. مون کي پنهنجي رنگ ۾ رنگ پرين، مون کي پنهنجي رنگ ۾ رنگ پرين، مون کي پنهنجي ڪر پنهنجو مست ملنگ پرين، ڪر پنهنجو مست ملنگ پرين، مون کي پنهنجي. رنگ ۾ رنگ پرين، مون کي پنهنجي رنگ ۾ رنگ پرين. منهنجو باطن ظاهر وانگر ڪر. منظر پس منظر وانگر ڪر، منهنجو نينهن سمندر وانگر ڪر، ڏي عشق پنهنجي جو انگ پرين مون کي پنهنجي مون کي پنهنجي رنگ ۾. يا التجا آهي اچو ته هڙ ئي گڏجي ڪيون مون کي پنهنجي رنگ ۾. ڪر پنهنجو مست ملنگ پرين مون کي پنهنجي رنگ ۾. بس تنهنجي تار تنوار هجي، رڳو تنهنجي سار سنڀار هجي، تنهنجي لونء لونء منجهه لغار هجي، تنهنجي لونء لونء منجهه لغار هجي. کٽان نفس شيطان جي جنگ پرين، کٽان نفس شيطان جي جنگ پرين، کٽان نفس شيطان جي جنگ پرين، مون کي پنهنجي رنگ ۾، رنگ پرين، مون کي پنهنجي رنگ ۾، رنگ پرين، مون کي پنهنجي رنگ ۾ رنگ پرين، ڪر مون کي مست ملنگ پرين. او مون کي قرب پنهنجي ۾ قائم ڪر، پنهنجي دين جي درد ۾ دائم ڪر، پنهنجي دين جي درد ۾ دائم ڪر، مون کي ذاڪر شاڪر صائم ڪر، مون کي ذاڪر شاڪر صائم ڪر. هي ڪر ڪرم الله پنهنجي سنگ پرين، پنهنجي رنگ ۾ مون کي رنگ پرين، پنهنجي رنگ ۾ مون کي رنگ پرين، پنهنجي رنگ ۾، پنهنجي رنگ ۾ مون کي رنگ پرين، پنهنجي رنگ ۾. کي رنگ پرين، ڪر پنهنجو مست ملنگ پرين، مون کي پنهنجي رنگ ۾ رنگ پرين. سبحان الله منهنجا دوستو، جيڪو ان رنگ ۾ رنگجي ويو، خدا ڄاڻي دنيا به انهي جي، آخرت به انهي جي. پٽ هن در تي آيو هين، جي دلبر آباد سان نسبت رکي اٿئي ته ڪو ذرڙو هن رنگ جو به کڻي وڃي. اهو رنگ تڏهن لڳندوئي جڏهن چوندين الله. منهنجا دوستو، اهو رنگ صبغت الله وارو رنگ آ، جيڪو مديني واري مير جي در تان ملندو آ، مرشد جي هٿان رنگ لڳندو. سبحان الله. حضرت محمد اسماعيل پريان لوئي وارا سبحان الله. پنهنجي گهر جي چاوٺ تي ويٺا هجن، هڪڙو ماڻهو اچي گهٽيء مان لنگهيو، پڇا ڪيائين، سائين مون کي اسماعيل کٽي جو ڏس ڏيو، اسماعيل کٽي. سائين فرمايو، ڀاء ڇا ڪندين؟ چيسين، مون کي هي لوئي آ سا رنگائڻي آ، ٻڌو اٿم اسماعيل کٽي آ پريان لوئي ۾ جيڪو رنگ چاڙهيندو آ، ڌوٻي آ، کٽي آ، سٺو رنگ ڏيندو آ، مان پنهنجي لوئي رنگائڻ آيو آهيان. سائين فرمايو ته پٽ منهنجو نالو به اسماعيل آ، مان به ماڻهن جون لوئيون رنگيندو آهيان. جي چئين ته مان رنگ ڏئي ڏيان. چيسين مون کي آهي هيء لوئي رنگائڻي، پوء هو اسماعيل نه ته تون ئي اسماعيل. سائين فرمايو هلي آ، ويهاري توجه جو ڏنئي ته مصطفيٰ جي رنگ ۾ رنگجي. هو آيو هو پوتي رنگائڻ، بزرگ ان جي دل کي رنگ معرفت جو لائي ڇڏيو. مون کي پنهنجي رنگ ۾، مون کي پنهنجي رنگ ۾ ڪر، پنهنجو مست ملنگ پرين. زبردست. سبحان الله منهنجا دوستو اهو رنگ مديني وارو آ، اهو رنگ ڪامل مرشد وارو آ، اهو رنگ غفاري رنگ آ، اهو رنگ محبوب الاهي وارو ڪرمي رنگ آ. الله ڪري شل اسان جي دلين کي به اهو رنگ لڳي. هن رنگ وارا پري کان ئي پڌرا. چاهي پري کان ئي پڌرا، انهن جا چهرا ٻڌائيندا ته هي رنگيل. ها سبحان الله منهنجا دوستو، جيڪڏهن اهو رنگ کپئي ته پنهنجي مرشد سان نسبت جوڙ، ڪامل مرشد سان نسبت عقيدت دل واري تار مرشد سان جوڙيندين ته مرشد تنهنجي تار گنبد خضرا سان جوڙيندو، جنهن جي در تان دنيا ٿي پلجي. اسان ڪرمي ڇا، اسان جو حاجت ڇا، اسان جو رنگ ڇا، جتو جهان پلجي ٿو اتو الله ڪندو تون به رنگجي. هڪ مان مگر مخلوق مٿان، هڪ مان مگر مخلوق مٿان، تنهنجي رحمت سڀ تي سايو آ، تو تان تن من ڌن محبوب فدا، تو تان تن من ڌن محبوب فدا، تو تان تن من تنهنجي سڪ منهنجو سرمايو آ، تو تان تن من ڌن، تو تان تن من ڌن محبوب فدا، تو تان جڏهن سوز منجهان سڏڙو ڪيو، تو جاني مون کي جيءُ جيءُ چيو، جڏهن سوز منجهان سڏڙو ڪيو، تو جاني مون کي جيءُ جيءُ چيو، تو دردن جو درمان ڪيو، تو دردن جو درمان ڪيو، مون اوکي اندر آزمايو، تو تان تن من ڌن محبوب فدا، تو تان او تنهنجي سڪ منهنجو سرمايو آ، تنهنجي سڪ سو ڪونه کٽو سو ڪونه ڏٺو، جنهن جا هٿڙا حبيب جي دامن ۾. اهو کٽندو، اهو ڊهندو، سڄي دنيا ان کي ڊاهڻ جي لاءِ لوڏا ڏئي ته ان کي ڪيرايون، پر جنهن جو هٿ مصطفيٰ جي دامن ۾ هجي، جنهن جو هٿ ڪامل مرشد جي دامن ۾ هجي، سو ڪونه کٽو سو ڪونه ڏٺو، جنهن جا هٿڙا حبيب جي دامن ۾. او ٿر به اٿن ته به ڪونه هجي، جو چراغ پرينءَ چمڪايو آ، جو چراغ پرينءَ چمڪايو آ، ٿر به اٿن ته به ڪونه هجي، او ٿر به اٿن ته به ڪونه هجي، جو چراغ پرينءَ چمڪايو آ، تو تان تن من ڌن فدا، تو تان تن من ڌن محبوب فدا، تنهنجي سڪ منهنجو سرمايو آ، تو تان تن من ڌن محبوب فدا، تو تان تن من ڌن محبوب فدا، فلڪن کان وٺي فرشن تائين مخلوق ٿي ڳولي رب جي رضا. سبحان الله. او رب پاڻ رضا تنهنجي طلبي، رب پاڻ رضا تنهنجي طلبي، رب پاڻ رضا تنهنجي طلبي، تنهنجو مالڪ مان وڌايو آ، او تنهنجو مالڪ مان وڌايو آ، تن من ڌن محبوب فدا، تن من ڌن محبوب فدا، تن من ڌن محبوب فدا، تن من ڌن محبوب فدا. سبحان الله. مون ۾ عمل نيڪي بن، غفلت ۾ عمر آ گذري وئي، ڪر ڪرم الله تي ڪرم پرين، ڪر هن جماعت تي ڪرم پرين، ڪر هن فقيرن تي ڪرم پرين، چر جام اکين موايو، تو تن من ڌن محبوب فدا، تو تن من ڌن محبوب فدا، تنهنجي سڪ منهنجو سرمايو آ، جو سرمايو آ، تن من ڌن. سبحان الله. منهنجا دوستو، ان وقت ۾ الله فرمائيندو، احل لڪم احل عليڪم رضواني فلا اسخط عليڪم بعده ابدا. او عمل صالح ڪرڻ وارو هو، اڄ توهان جي لاءِ منهنجو اعلان آ، مان رب توهان کان راضي ٿي ويس، هاڻي ڪڏهن به نه رسندس، ڪڏهن ناراض نه ٿيندس، هميشه منهنجي رضا توهان جي لاءِ هوندي. پٽ، اهو اعزاز، اهو شرف انهن کي ملندو، جزاء بما ڪانوا يعملون. اهو بدلو آهي انهن عملن جو جيڪي دنيا ۾ توهان عمل ڪيو ٿا. اڄ وقت اٿو عملن ڪرڻ جو. جيڪي نماز نه پڙهندا آهيو سي پنج وقت نماز پڙهندؤ، مٿي مٿي هٿ کڻو، الله جو ذڪر ڪندؤ. اڄ وقت آ عمل صالح ڪيو، نماز پڙهو، ذڪر ڪيو، مسجد آباد ڪيو، چوري نه ڪيو، نشو نه ڪيو، ڀنگ نه پيو، گناهن جا ڪم نه ڪيو. مديني واري جو حڪم ملي ته عمل ڪري ڏيکاريو. قبول آهي ڳالهه؟ رستا ته ٻه آهن نه، هڪڙو رستو جهنم ڏي ٿو وڃي، ٻيو جنت ڏي ٿو وڃي. هڪڙو نڀاڳن جو رستو، ٻيو سڀاڳن وارو رستو. ٻڌايو دلبر آباد اچڻ وارو، منهنجا ٻچا، منهنجون نياڻيون، فقيرياڻيون، ٻڌايو جنت وارو رستو کپي يا جهنم وارو؟ جي جنت وارو رستو کپي ته پوءِ اڄ وقت اٿئي، اڄ وقت اٿئي عمل صالح ڪري، نيڪ ٿي، سدورو فرما بردار ٿي، هتي به واهه واهه، هتي به. الله جو ذڪر گهڻو ڪيو، گهٽ ۾ گهٽ 11 تسبيحون روزانو. الله الله الله. الله جو ذڪر هجي، قرآن جي تلاوت هجي، مسجد جو پنڌ هجي، نيڪي جي واٽ هجي، بس اها راهه نصيب ٿي وئي، ٻنهي جهانن ۾ ٻيڙا پار. الله ڪريم منهنجو چوڻ، توهان اسان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. رب ڪريم شال اسان سڀني کي مديني واري سائين جي غلامي ڏي. ۽ پنهنجي مالڪ ڪريم جي ان صبغة الله واري رنگ جو ڪو ذرڙو نصيب فرمائي. حياتي جا پساهه شل فرمانبرداري واري واٽ ۾ پورا ڪرڻ جي توفيق عطا فرمائي. انشاء الله هينئر ٿوري دير کان پوء ڪچي ۾ جيڪو مورچو آهي هتون دادو پل کان ان مورچي جي پاسي ۾ هتي مجلس آهي ان ۾ به شريڪ ٿيو. الله تعالي جل شانه شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي وما علينا الا البلاغ. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون ڪر. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر. ڪريم رب هن پوري مجمعي تي پنهنجون رحمتون ۽ برڪتون نازل فرماء. پنهنجي محبت پنهنجي معرفت نصيب ڪر. معصيتن، براين، بي فرمانين کان بچاء. اهي ڪم ڪراء جن ۾ تون راضي تون حبيب راضي. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.